موبل ناندا سلطان علي جدل مانا جاگر موبل ناندا سلطان علي جدل مانا سلطان علي او مومن دي تیرا رجب دی رات نو بنیا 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 کعبے دا مہمان علی مہمان علی وہ مومن نبی پہچان علی بنیاں دا پاک محمد نے فرمایا پاک محمد نے فرمایا پاک محمد نے فرمایا پاک محمد نے فرمایا کہ میرا آج سامت جان علی میرا آج سامت جان علی وہ مومن دیکھا جان علی خیبر دے خیبر دے او پاک نبی دی او خیبر دے پاک نبی دی رکھی آن تے شان علی رکھی آن تے شان علی او قوم نبی پر جان علی منیا دا بڑا کیمتی شعر سبحان اللہ سبحان اللہ ہجرت دی رات نو پاک نبی دے سبحان اللہ سبحان اللہ ہجرت دی رات نو پاک نبی دے ہجرت دی رات پاک نبی ہجرت دی رات نو پاک نبی دے او بستر دا نگران علی بستر دا نگران علی او مومن نبی پر جان علی منیا دیدار کوئی مننے نا کوئی مننے جیدار کوئی مننے نا کوئی مننے او جیدار کوئی مننے نا کوئی مننے او جیدار کوئی مننے او نا کوئی مننے او ساڈا دین ایمان علی ساڈا دین ایمان علی او مومن دے پہچان علی بنیا دا بڑا کر دے پائیں تے نہیں سو لاکھ نعرے حیدری نعرے تکبیر اللہ اکبر